شاهه است حسين بادشاهه است حسين، دين است حسين دين پناهه است حسين، سرداد نداد دست در دست يزيد، حقا ڪي بنا الا اله است حسين. صلي الله عليڪ يا رسول الله وسلم عليڪ يا حبيب الله. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون، ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون، ڀلا ڪنهن کي نه روئارينديون، ڀلا ڪنهن کي نه روئارينديون، مسافر يار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. سڪن ماڻهو مديني لاءِ، مدينو سو ڇڏيو سائين. سڪن ماڻهو مديني لاءِ، مدينو سو ڇڏيو سائين. اکين ۾ آب آڻينديون، اکين ۾ آب آڻينديون، اکين جي ٺار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. ڪندا بس ڪونه روئڻ کان سڄڻ ساري حياتيءَ ۾، ڪندا بس ڪونه روئڻ کان سڄڻ ساري حياتيءَ ۾، مگر دشمن به روئيندو، مگر دشمن به روئيندو، ٻڌي دلدار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون، ڀلا ڪنهن کي نه روئارينديون، ڀلا ڪنهن کي نه روئارينديون، مسافر يار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. پائي زنجير ظالم جا هو زين العابدين آيو، پائي زنجير ظالم جا هو زين العابدين آيو، لنگهيو جاٿون انهيءَ بر کان، لنگهيو جاٿون انهيءَ بر کان، پڇو بيمار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. ڪڏهن مهر نبوت تي، ڪڏهن نيزا نصيبن ۾، ڪڏهن مهر نبوت تي، ڪڏهن نيزا نصيبن ۾، عجب آهن عجب جهڙيون، عجب آهن عجب جهڙيون، خدا جي پيار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون، ڀلا ڪنهن کي نه روئارينديون، ڀلا ڪنهن کي نه روئارينديون. مسافر يار جون ڳالهيون ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. جڏهن جهڙا وڳا طلبي تهڙا جبرائيل پيو آڻي، جڏهن جهڙا وڳا طلبي تهڙا جبرائيل پيو آڻي. ڪيون باريءَ بلي پنهنجي، ڪيون باريءَ بلي پنهنجي سندن سنگهار جون ڳالهيون ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. سموهي سڀ اکر سادا ڪڏهن پنهنجن قصيدن ۾، سموهي سڀ اکر سادا ڪڏهن پنهنجن قصيدن ۾. غلام نبي ڪري سگهندو، غلام نبي ڪري سگهندو، غلام نبي ڪري سگهندو. ڪهڙيون سرڪار جون ڳالهيون ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. ڀلا ڪنهن کي نه روئارينديون، ڀلا ڪنهن کي نه روئارينديون. مسافر يار جون ڳالهيون ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. ڪنداسين اڄ محمد جي ڪلهن جي سوار جون ڳالهيون. وڏي مهرباني انهن سڀني سڄڻن جي جن هن منقبت شريف کي مڪمل سماعت فرمايو. الله تعالي اوهان کي حضرت سيدنا امام حسين عالي مقام رضي الله تعالي عنه جي صدقي دين و دنيا جون ڀلايون خوشيون نعمتون نصيب فرمائي. جيڪڏهن توهان کي هي نعت شريف پسند آئي هجي ته پوء مهرباني ڪري هن نعت شريف کي منقبت شريف کي ضرور لائيڪ ڪجو ۽ ڪمينٽس ڏجو ۽ مهرباني ڪري جيڪا نعت شريف يا منقبت شريف اوهان کي پسند اچي ايترو ضرور ڪجو جو ان منقبت شريف کي يا نعت شريف کي پنهنجي دوستن يارن تائين شيئر ڪجو. الله تعالي توهان جا دنيا آخرت ۾ ٻيڙا پار فرمائيندو. ۽ جيڪڏهن اڃا تائين توهان منهنجي هن اسلامڪ يوٽيوب چينل کي سبسڪرائب ناهي ڪيو ته پوء مهرباني ڪري جلدي ۾ هينئر ئي هن چينل کي سبسڪرائب ڪيو ۽ سامهون واري گهنٽي يعني بل آئيڪن کي ضرور دٻائي ڇڏيو ته جيئن جيڪا به آئون نعت شريف يا منقبت شريف يا ڪا اسلامي ڳالهه هن چينل تي موڪليندس انشاء الله تعالي سڀ کان پهرين اوهان دوستن تائين پهچي سگهندي. چينل کي سبسڪرائب ڪرڻ سان اوهان جو ڪو به خرچو ڪونه ٿيندو پر منهنجي تمام گهڻي حوصلا افزائي ٿي پوندي. وڏيون مهربانيون اوهان سڀني سڄڻن جون، لک لائق لک ٿورا. رب العالمين پنهنجي پياري حبيب جي صدقي، سيدنا امام حسين جي صدقي، الله تعالي پنهنجي پيارن جي صدقي توهان جا دنيا آخرت ۾ ٻيڙا پار فرمائي.